نئے اشعار سنائیں گے اور تلفظ کا خاص خیال رکھیے گا کیونکہ جج آج میں ہوں. پہلا شعر میں دے دیتا ہوں جی، پھر آپ مصرع اٹھا لیجئے گا. بت دل شکن یہ بنائے کن کہیں سحر کن، تیرے گھنگرو گیا سینہ چن، گیا دل بچھن، جو ہی باجے چن تیرے گھنگرو. واو. ورنہ ساری گلی مہک اٹھتی، وہ کوئی اور تھا دریچے میں. نقشگر کیسے تیرا جسم بناتا ہوگا، ہم تیرے پاؤں بناتے ہوئے مر جاتے ہیں. نئے تقاضے انوکھے سوال کر دے گا، وہ مل گیا بھی تو جینا محال کر دے گا. ایسا کرتے ہیں الٹ دیتے ہیں زنبیل حیات، اور اس میں کوئی کام کا پل ڈھونڈتے ہیں. نہ ہم سفر نہ کسی ہم نشیں سے نکلے گا، ہمارے پاؤں کا کانٹا ہم ہی سے نکلے گا. اور اب تو میں بھی سرے راہ پھینک دیتا ہوں، کبھی میں پھول ندی میں بہایا کرتا تھا. اپنی آواز بھی خیرات نہیں کی اس نے، میں نے چاہا بھی مگر بات نہیں کی اس نے. یہ ضروری نہیں تجھ کو ہی نظر سے دیکھیں، مرنے والے تیری تصویر پہ مر جاتے ہیں. نعت کہتے ہوئے ہم لوگ کرینے میں رہے، ایسا لگتا تھا بہت روز مدینے میں رہے. یہ آنکھ مفت میں کچھ بھی نہیں دکھاتی مجھے، میں اس کو خواب دکھاتا ہوں اور دیکھتا ہوں. نارسائی کی قسم اتنا سمجھ میں آیا، حسن جب ہاتھ نہ آیا تو خدا کہلایا. آخر کو ہنس پڑیں گے کسی ایک بات پر، رونا تمام عمر کا بیکار جائے گا. اتنی شدت سے تجھے چاہا زمیں پر جیسے آخری آدمی مرنے کی دعا مانگے گا. اتنی کاوش بھی نہ کر میری اسیری کے لیے، تو کہیں میرا گرفتار نہ سمجھا جائے. تو کہیں میرا گرفتار نہ سمجھا جائے. یہ ضروری تو نہیں ہیر فقط جھنگ سے ہو، یار کا شہر تو لاہور بھی ہو سکتا ہے. مینوں دس خاں شہر لاہور اندر کنے بوئے تے کنیاں باریاں نے؟ تینوں دساں میں شہر لاہور اندر لکھاں بوئے تے لکھاں ہی باریاں نے. مینوں دس خاں ایتھوں دیاں کھوئیاں کنیاں مٹھیاں تے کنیاں کھاریاں نے؟ او جنہاں کھواں تو پرن محبوب پانی او مٹھیاں تے باقی کھاریاں نے. مینوں دس خاں ایتھوں دیاں تھاواں کنیاں ہولیاں تے کنیاں پاریاں نے؟ او جنہاں تھاواں تے عشق تمال پائی او ہولیاں تے باقی پاریاں. یہ کس مقام پہ سوجھی تجھے بچھڑنے کی، کہ اب تو جا کے کہیں دن سنورنے والے تھے. یہ سبھی لوگ تیرے عشق میں ٹھکرائے گئے، ان مکانوں پہ نیا رنگ نہیں ہو سکتا. اتنا میٹھا تھا وہ غصے بھرا لہجہ مت پوچھ، اس نے جس کو بھی جانے کا کہا بیٹھ گیا. اپنی طرف بھی دیکھ اگر دیکھتا ہے تو، سورج مکھی کے پھول کدھر دیکھتا ہے تو. وہ بھی شاید رو پڑے ویران کاغذ دیکھ کر، میں نے اس کو آخری خط میں لکھا کچھ بھی نہیں. نہ جانے اتنے وفا ناشناس کیسے ہوئے، تمہارے ہوتے ہوئے ہم اداس کیسے ہوئے. یہ اور بات کنارے پہ ہوں کھڑا، لیکن میں جانتا ہوں کہ ہے کون کتنے پانی میں. نہ جانے آج بھی کیوں نیند اڑ گئی انور، کچھ ایسی تیز تو پتی نہیں تھی چائے میں. چائے میں نون. نامہ بر
तू ही बता, तूने तो देखे होंगे कैसे कैसे होते हैं वो खत जिनके जवाब आते हैं। नाजुक अगर नहीं है तो शीशा है बेजवाज, भारी अगर नहीं है तो पत्थर खराब है। यहाँ किसी को भी कुछ हस्बे आरज़ू न मिला, किसी को हम न मिले और हमको तू न मिला। अच्छे लगते हैं मुझे शोर मचाते बच्चे, इनको खुश देख के लगता है कि दुनिया खुश है। ये जो चेहरे हैं यहाँ चांद से चेहरे ताबिश, ये मेरा इश्क मुकम्मल नहीं होने देंगे। ये जिंदगी तो मुझे तेरे पास ले आई, ये रास्ता तो कहीं और जाया करता था। एक मुद्दत उसे देखा, उसे चाहा, लेकिन वो कभी पास से गुजरा तो बुलाया न गया। वो कभी पास से गुजरा तो बुलाया न गया। बस जी, जो वक्त आपके लिए था उसे 2 मिनट और ज्यादा आपने ले लिए। बहरहाल लासानी तूत स्या प्लस मलठी की टीम है और मास्टर पेंट इंडस्ट्रीज प्राइवेट लिमिटेड की टीम है। अशार दोनों तरफ से कमोबेश यकसा वजन के आए हैं, कुछ अच्छे, कुछ बहुत अच्छे और कुछ बस ऐसे ही। तो मेरे लिए फैसला जरा मुश्किल हो रहा है। मैं आपकी इजाजत से, हॉल की इजाजत से कुरान अंदाजी करने लगा हूं कि जिसका जी लासानी तूत स्या प्लस मलठी की टीम आज की फातेह टीम हुई और